Bonjour, chers élèves. Je m'appelle Jehan. Je vous souhaite une bonne année scolaire et bienvenue. Je vais vous présenter notre programme de langue française Club Ado plus 2. كده هنقدم لكم منهج اللغة الفرنسية كلوب أدو اللي هو رقم 2 وخدتوا السنة اللي فاتت كلوب أدو 1. فاهمين طبعا ان نادي البالغين ده بيتكلم عن موضوع معين محدد بيجتمع عليه أصدقاء في نادي واحد، زي ما شفنا لو كلوب دو ماتلاس لو كلوب دي ارتيست. هنتعلم بقى دلوقتي كلوب أدو بس المستوى التاني اللي هو يناسب تانية ثانوي. في الأول هنبدأ بعمل ريفيزيون. الريفيزيون دي مراجعة على اللي احنا أخدناه. بالنسبة لبداية السنة ده ريفيزيون على بروميير سكوندير، هنفتكر مع بعض احنا كنا درسنا فيها ايه. أخدنا فيها ازاي أعمل se présenter أو présenter une personne، بقدم نفسي، بقدم شخص. présenter أو parler des goûts، أتحدث عن الذوق، إيه اللي أنا بحبه إيه اللي بكرهه. وكمان parler poliment، بتكلم بأدب. وأعمل saluer أو prendre congé من شخص. أخدنا كمان matériel scolaire، les couleurs، emploi du temps، dire l'heure. كل ده محتاجين إن احنا نراجعه مع بعض. هنبدأ بالريفيزيون في باج 6. هنفتح الكتاب على باج 6. شايفين إن في عندي دو فوتو. فوتو numéro 1 مكتوب تحتها dans l'ascenseur. photo numéro 2 dans l'entrée de l'immeuble. dans l'entrée de l'immeuble يعني في مدخل العمارة. فشايفة ان في بنتين في الاسانسور كانوا بيتكلموا وبعدين خرجوا من الاسانسور والبنت بتشاور لشخص. هنبدأ بالكيستيون نيميرو 1 تحت الفوتو. بيقول لي lis la description et montre qui est Camille. هقرا الوصف اللي هي الجملة المكتوبة وأقول مين فيهم كامي. Camille a 15 ans. Elle porte un sac à dos. Elle est petite, blonde et elle a les cheveux courts. يبقى ماتيلد عندها 15 سنة. Elle porte un sac à dos يعني شايلة شنطة ظهر. Elle est petite إنها صغيرة. blonde شقرة. et elle a les cheveux courts وشعرها قصير. Numéro 2. Choisis des mots dans la liste pour décrire l'autre fille. Fais une phrase. يبقى في السؤال رقم 2 مطلوب مني ان انا اقرا الكلمات واختار الكلمات اللي انا اعمل بيها الجمل اوصف بيها البنت التانية. petit صغير. grand كبير. blanc أشقر. brun أسمر. court قصير. long طويل. طيب البنت التانية كبيرة وسمرة. كبيرة وسمرة يعني هقول elle est grande وجراند هتاخد الأو في النا. elle est brune إنها سمرة برضو برون هتاخد الأو عشان فينا. يبقى أنا حددت إن البنت التانية elle est grande et brune. فاضل عندي بعض الصفات التانية في كور وفي long. elle a les cheveux شعرها طبعا بالنسبة لكامي كان شعرها كور، يبقى البنت التانية les cheveux longs. elle a les cheveux longs. يبقى الديسكريبسيون بتاعتنا الأولانية Camille elle a 15 ans. elle porte un sac à dos. elle est petite et blonde et elle a les cheveux courts. لكن notre fille البنت التانية elle est grande et brune. elle a les cheveux longs.
Question numéro 3. Lis le dialogue. اقرأ الحوار. Tu as compris. فهمتي. Réponds aux questions. رد على الأسئلة. الديالوج ده هناخده في باج 7 صفحة 7. ده الديالوج اللي عندنا وهنسمعه مع بعض. Dans l'ascenseur. Bonjour. Salut, tu es nouvelle dans l'immeuble? Oui, j'habite là, au 5e étage. Je m'appelle Myriam. Et moi, Camille, j'habite au 6e. Tu as quel âge? 16 ans. Et toi? 15 ans. Tu as des frères et sœurs? J'ai une sœur, elle a 8 ans. Et moi, un frère. Et tu vas à quel lycée? Au lycée Jules Ferry. Et toi? Moi aussi, je rentre en première. Moi aussi. On peut peut-être être dans la même classe. Dans l'entrée de l'immeuble. Hé Bruno, attends. Qui c'est? C'est mon frère. هنسمع الديالوج كمان مرة عشان نبدأ إن إحنا نرد على الأسئلة. Dans l'ascenseur. Bonjour. Salut, tu es nouvelle dans l'immeuble? Oui, j'habite là, au 5e étage. Je m'appelle Myriam. Et moi, Camille, j'habite au 6e. Tu as quel âge? 16 ans. Et toi? 15 ans. Tu as des frères et sœurs? J'ai une sœur, elle a 8 ans. Et moi, un frère. Et tu vas à quel lycée? Au lycée Jules Ferry. Et toi? Moi aussi, je rentre en première. Moi aussi. On peut peut-être être dans la même classe. Dans l'entrée de l'immeuble. Hé Bruno, attends. Qui c'est? C'est mon frère. سمعنا مع بعض الديالوج. هنرجع نرد على الكيستيون de l'exercice numéro 3. A. Où sont les deux filles? فين البنتين؟ أكيد كلنا خدنا بالنا إن هما فين؟ Dans l'ascenseur. يبقى في الأسانسور. Question numéro B. Qui habite au 5e étage? Qui habite au 5e étage؟ يعني مين اللي ساكن في الدور الخامس؟ لو رجعنا تاني الديالوج وركزنا au 5e étage c'est Mariam. Question numéro C. Comment s'appelle la voisine de Camille? جارة Camille اسمها ايه؟ Elle s'appelle Mariam. يبقى هي اسمها مريم. Question numéro D. Quel âge a Camille? ما عمر Camille؟ Elle a 15 ans. يبقى حتى كان في مديوني في الديسكريبسيون في الأول. Elle a 15 ans. Question numéro E. À quel lycée vont Camille et sa voisine? يعني Camille وجارتها بيروحوا أنهي مدرسة؟ elles vont au lycée Jules Ferry. يبقى اسم المدرسة مكتوب في الديالوج Jules Ferry. يبقى هو elles vont يذهبن au lycée Jules Ferry. Question numéro F. Qui est Bruno? من هو Bruno? C'est le frère de Camille. أخو Camille. Question numéro 4. Comment est Camille? Comment est Camille؟ مطلوب مني أعرف الكاركتير بتاعها، صفاتها الشخصية إيه. هنا مديني صفات كتير وبيقول لي trouve l'intrus. trouve l'intrus يعني أوجد الكلمة الدخيلة اللي هي تعتبر مش مظبوطة مع الصفات بتاعة كامي. فقال لي كامي semble antipathique. antipathique يعني غير لطيفة. احنا خدنا sympathique يعني لطيفة. عكسها antipathique. sociable اجتماعية. timide خجولة. bavarde رغاية. طيب هي كامي عملت ايه؟ لما دخلت الاسانسير اتعرفت على جارتها
معناها إنها بنت لطيفة ومش خجولة، يعني اجتماعية سوسيابل. يبقى الكلمتين اللي احنا هنعتبرهم مش مظبوطين هي antipathique et timide. antipathique et timide. نسأل السؤال بقى، comment est مريم؟ comment est مريم؟ يعني مطلوب مني أقول كيف تكون مريم وأعمل جملة عليها. مريم هي ما اتكلمتش كتير في الديالوج، يعني معناها إنها تيميد، خجولة. elle est timide. الحاجة التانية هي تعتبر لطيفة وتعرفت على جارتها الجديدة، تعتبر sympathique. يبقى أكتب صفتين لمريم، elle est sympathique et timide. يفضل عندي question numéro 5. Camille présente Mariam à son frère Bruno. يعني Camille بتقدم مريم لأخوها برونو. Imagine la conversation. فمطلوب مني إن أنا أتخيل المحادثة، يعني نبدأ نفكر مع بعض إيه اللي ممكن يقولوا برونو لجارتهم الجديدة مريم اللي هي تعتبر la copine de Camille au lycée. يبقى كامي نادت على برونو وقالت له attends انتظر. مريم بتسألها كي سي، مين ده؟ ردت كامي قالت لها سي برونو مون فرير، إنه برونو، إنه أخي. سالو لي في. يبقى لما برونو شافهم واستنى قال سالو لي في، سلام يا بنات. كامي بتقول له برونو جو te présente مريم سي notre voisine. يبقى أنا بقدم لك مريم إنها جارتنا. برونو سالي مريم، يبقى سلم عليها وقال لها سالي. tu es nouvelle dans l'immeuble. أنت جديدة في العمارة؟ مريم oui j'habite au 5e étage. يبقى نعم أنا أسكن في الطابق الخامس. كامي مريم a 16 ans. Elle rentre en première et elle aussi au lycée Jules Ferry. يعني هي داخلة سنة أولى وهي كمان في مدرسة جول فيري. برونو سوبر، on est dans le même lycée. رائع، ده احنا في نفس المدرسة. كامي à tout à l'heure برونو، يعني كامي بتقول له à tout à l'heure يعني أشوفك بعد شوية صغيرة برونو قال لها au revoir، قال لها مع السلامة. ردت مريم التحية وقالت له سالو. وكده يبقى خلصنا première partie de la révision وتعلمنا فيها السالوتاسيون، se présenter une personne, parler des caractères, du goût, demander le caractère. مطلوب منكم تتخيلوا ديالوج تاني ممكن يكونوا عملوا برونو مع أخته كامي et sa voisine مريم. نعملوا correction en classe. Je vous remercie. Au revoir.